علاج آج بھائی متر بدا بچے بھی بابو جو تن بھولنا اناج ہاتھ لے میں جگہ ماں اج بولنا بولو اج پاون بھتی تھی گئی انا اج میں یہ باو سے نہ ہوئے آمدری ہم اندر جو نے باب جنا آب ہی بھی ہوئی لگا اج مارا صدر کو کہا ہوا اج پاون ہی بھی کان کے بھائی آیا مارا باپ جیوا دامانی دیوی انا یہ ہمنا صدر باز کھلا سن لاز منے باو دیو سن باپ لائے اج منے جیوی نا صدر وا گا یہ ساری سوتنوں صدر وا صدر وا ساری سوتنوں صدر وا یہ ماں بیٹا کاروڑی دیوی صدر وا ساری سوتنوں صدر وا
Thank you.
يا للي ناقير ما للي ولا رايما أبي أبي أقول أبوي لا ماري خوري يا للا راجما